السلام عليكم شباب، السلام شلونكم؟ عليكم. شو اخباركم؟ رجعنا لكم بفيديو جديد من الاسئلة السرعه، برنامج الاسئلة السرعه. اليوم عندنا اسئلة مع المتسابق احمد يوسف. خلاص. اليوم البرنامج يعتمد على السرعه اكثر، اسرع واحد يجاوب يربح جائزة. يربح جائزه، والجائزه بحلقة الاخيره، هاي الحلقة الاولى. يلا نشوف. اكثر واحد يجاوب اسرع لها تسجل له نقطة. السؤال الاول يقول: عند وضع الذرة تحصل بالنار. اجاوب، قلت اجاوب، انا قلت اجاوب. اول واحد جاوب احمد. شامية. شاميه. سجل لي نقطة. لا انا يلا. سيف سجل، مو ترتيب. شامية واحد. بس شوي. ما هي المادة الاساسية التي تتم انا منها حلاوة؟ انا اني انا يوسف هي يلا. مو تبي ترى قبل هذا السؤال، بس قال بس يلا عادوا. لا بس خليته يكمل. وبعدين شوفوا الفيديو يلا. يلا، بس يلا. هاي. خلينا بس شوف الفيديو يلا. احمد اليوم عصبي طبعا ويوسف. يلا. يلا يا يوسف. اي الشكر. غلط. حلو، عسى يلا هسجل. غلط. يلا، يقول يا سعيد. احمد: ما هي المادة الاساسية التي تتم منها حلاوة؟ حلاوة. نعم. ما هي المادة تتم منها حلاوة؟ حلاوة شنو؟ حلاوة شنو؟ بس حلاوة. بس حلاوة. حلاوة شعرية؟ لا. حلاوة لا، لا، حلاوة بابا. شعرية. شباب، شعرية هم الصلب يا حلاوة هسه، اي حلاوة شعرية. الجواب سجل كان هو نقطة. شعر بنات، بس صحيح. اي لا، اي مو قال يا هي المادة التي تاخذ منها شعرية او شيء. يا بس ما هي المادة التي تتم منها شعرية؟ المادة التي تتم منها شعرية تتم. اي يعني يا والله الشيء مش مكتوب. شكر، الذي شكر. يصير من يمها الشعرية. يصير منها الشعرية، ما اعرف سيف، ما اعرف، بس اعتقد الجسم الشعرية تتكون من حلاوة، انت تحط شعرية وتحط زيت وتسولف وشكر تصير حلاوة شعرية، تاكلها حلاوة شعرية. يعني الجواب شنو هسه؟ ما قررت. شعرية، انت قلت يا هي المادة شعرية تتم طين. يا حلاوة شعرية. طين طين. لا، الجواب هو شعر بنات. شعر انا ما بنات. اقدر اوقف احكي شعر ما بنات، شنو يعني شعر مو بنات؟ بكيفي. وبالغ. شكر، خاف شكر. مو بكيفي ترى، ده طبق حبيبي. شكر ترى انت ما جاوب شكر إيه. بس اقرا اقرا. نقطة تيمو. شوية صغرة لان ورقة صغيرونة. ما عليك. صغرة صغرة. على النفسية يكون في الشخص غارق في الإعجاب في نفسه تسمع. حالة. اجاوب. تفضل أحمد. لحظة، حكي السؤال. حالة نفسية يكون فيها الشخص غارق في الإعجاب في نفسه تسمى؟ غارق بيها الاعجاب. اذا ما تعرف غارق فيها الإعجاب. غارق بيها الاعجاب. لا، فيها. فيها الاعجاب. في نفسه، يقول بنفسه يعني معجب بنفسه. والله عيده عيده. حالة نفسية يكون فيها الشخص غارق في الإعجاب في نفسه تسمى، يعني الشخص يحس نفسه فد شي. فد شي. شنو؟ في نفسه تسمى شنو؟ اذا ما تعرف انا اعطيني. إذا ما نعرف حتى نعطيه يوسف. تفخير، يعني يتفخر بنفسه وهاي. لا لا، عود أنت قصدي وصلت. فخر، يعني يتفخر بنفسه ويحس نفسه لا. شيء هو. لا. لا. يا تيمو. نرجسية شوية صغرة. بس سيف سجلتيه لا. وانت تسجل بعد ترى، يعني ولا انت تسجل، بس سيف سجل. اثنين. صغرة يا ما هو معود. الحيوان يوسف؟ الزهرة هذا لان الورقة صغيرة. ما هو الحيوان الذي لا يقدر ينظر إلى السماء؟ اجاوب، خنزير. ذاك جواب السؤال، بس ذاك ما فهمته، النرجسية ما أعرف. طبعا يلا بعدين نادي الفيديو اقول لكم. لايك واشتراك. السؤال شباب، لايك الرابع. واشتراك. ما هو الحيوان اشتغلوا الذي وياكم. لا العفو، هذا قلته. السؤال الخامس: ما هو الطائر الذي يتشائم منه العرب؟ اه الشاب من يتشائم يعني يتفاخر به العرب. جاوب. شنو؟ الصقر، صقر، نسر. مرة واحدة. عادي. انا اعرف. إذا- البومة. لا. صقر. يعني يتشائم به يتفاخرون العرب، طائر. لكم من جاوب اول واحد؟ انا جاوبت اول واحد. لك 5، لك 10 ثواني. 1، 2، النسر. 3، نسر. 4، صقر. آخر مرة صقر. 5 ماكو ثواني. صقر، ماكو. 5، 6، 7. بس تسكت 7. تيمو. ترى مرة 10 ثواني. 8. 9. ما أعرف. 10. خلص سؤالك يا أحمد، تفضل يوسف. شنو الجواب؟ ما أعرف. ما هو الحيوان الذي لا تقول لك ما أعرف. اعطيني، لا لا أعرف، اعطيني، عيد عيد، يجوز أعرف. ما هو الطائر الذي يتشائم منه العرب؟ يتشائم. أي لو يعني يتفاخر يتشائم. به، يتشائم. يعني تفاخر بيه، تفاخر. لا. بس عدلتك. شاهين. 1 2 البط. 3 الديج. 4 دجاجة. 5 5. 6 7. 7 8 9 10. خلص. 6 1 8 9. هي تغير 10. 7 8 بومة. 9 هدهد. 10. الجواب هو الغراب. والعباس حسيت انا طبعا خلاص sorry، حسيت الغراب، والله حسيت الغراب. 0. السؤال السادس، ما هو الشيء الذي يخترق الزجاج ولا يكسره؟ اني الضوء. حلو يا يوسف. هو انا ترى طبعا انا سيف طبعا اني شو اسمه رفعت ايدي بس لا ما ما حكيت. كلام. نشوف احنا. لا السؤال عادي. السابع والأخير، السؤال السابع والأخير، ما هو الشيء الذي يكتب ولا يقرأ؟ انا قلت اني. تفضل يا يكتب أحمد. ولا يقرا. ولا يقرأ. الشيء يكتب ولا يقرا. شنو حيوان؟ ما شنو يعني؟ هو التجاوب. 1. القلم. حلوة. القلم. ربك ربك يا بابا. وإلى هنا شباب نختم الحلقة. واثنيناتنا طبعاً نفس واثنيناتنا الهذا. طبعا اثنيناتهم نفس الدرجات، 3-3، تعادل. تعالوا بينا. وطبعا باكر راح نعيد الحلقة نفسها. احنا اني اسال واحمد المتسابق ويوسف المتسابق، لان احنا ما نقدر نطلع واحد ونطلع واحد، لان تعادل. اثنيناتهم تعادل، فباكر زين نعيد. زين اوقف، زين وكل اوقف. شخص له يعيد 3 ايام. زين قبل لا تختم، شنو هاي. رايك؟ شنو رايك؟ عشان نضيف فقرة بس ما نختم الحلقة. شنو؟ فقرة مثلا تسألنا تقول ايش قد تقدر تعدد من فلان حيوان، من فلان يعني مناطق. يعني شنو رايك؟ لان الحلقة صارت قليلة كلش. مو صحيح؟ لا هي مو قليلة، بس يمكن تطلع 6 دقائق او لا لا عادي، باكر. او 9 دقائق. باكر. يعني هاي. ما تجي راح تقص من عندها. لا عادي. عادي باكر.